ارشد سائين. سائين مهرباني مهرباني وڙا قرب. ستائون رات ڏسو وا ڇپر جي لاڊي. هو سائين پاڻ بچي وياسين مارڪيٽ ۾. ها واه واه صحت واري ڪيمرا واه واه واري ڪيمرا ني واقعي ڪيمرا آهي. ها ننڊ صحيح ڪيو آهي. ها زبردست ماشاءالله وي آء پي ڪکن ۾ سائين ڏاڍو مزو آيو باقي جبل ۾ سائين. باقاعده مزو آيو. مهرباني سان. سنگت جي ستي پئي آ ڪجهه آرام ۾ آ ڪجهه اٿيا آهن دوست. امجد خان. ساٿي اٿن ته وري ڪجهه جبل جا نظارا ڏسون. هي امجد ان کي رات کڻي ويو چراغ کڻي ويو ته ڀونر ڳولي آيو ڪانچ ۾ ٽورو ڪيو ٽوري جي ڌپ تي چراغ آيو. واه سائين واه زبردست سائين. چاچا سائين تڪليف تان ڪونه آئي آ نه تان تي رات تان کي سي ۾ نه نه ها نه اسان هيڏي اچڻ وڃڻ ۾ ڪهڙو ڇا جو تڪليف. واه واه مهرباني تان جون. ها ڌوئي آئي. ها خبر گلاس ڪهڙي ڪي؟ ها امجد وٽ. امجد سائين گلاس ڏيو. ها پڳ ٻڌي اٿئي. ها با. ها امجد واري پڳ توهان تي اچي وئي نه. هن جي پڳ کان بس وري پڳ ڪتا ڪتا پائي مان پائيندس. نه ڀئي ڪونڌرن جي پڳ توهان کي ملي آ پارت هجيو. ڪونڌر آهن ڪونڌر. مست تو سوا ڪو ڪونڌر آ. هاڻي. ها چانهه ٺاهي ڀٽائي صاحب ڀئي هاڻي اسان هيڏي وياسين ميرپور خاص اوڏي وري هڪ معنيٰ ڀٽائي جي ڪا شاعري آهي نه معنيٰ اهو ٻڌائين ٿا اسان معنيٰ ٻڌائي نه سگهون اهڙا اهڙا زبردست. پوء امجد کي ڏيان پر چانهه وجهي ڏيان. اهو ٻڌائين پيا نه جيڪو انڊيا ۾ جيڪو رسالو آهي نه اڄ به معنيٰ جيڪو ڀٽائي صاحب جو ان ۾ ان ۾ هزارين بيت آهن معنيٰ هتي آهن ئي ڪونه. ايڏا معنيٰ جيڪو آهي توهان معنيٰ لهجو ان جو وري الڳ الڳ لهجو آهي جهڙي توهان علائقي ۾ توهان ويندا ڀٽائي معنيٰ هر هڪڙي دوست سان ڪچهري ٿي. نه مٺا في الحال ته. آيو اسان هينئر رني ڪوٽ ۾ بيٺا آهيون رني ڪوٽ گهمڻ آياسين اتي وري قدرتي منهنجا مائٽ رستماڻي آهن اهي به ملي ويا هاڻ انهن جون مهربانيون لک لائق انهن لک اسان کي عزت ڏنيون رات صبح گڏاسين هاڻي ادو اسان جو آهي مهرباني سومر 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 رستماڻي ۽ عبدالقيوم عبدالقيوم علي گل علي گل راهب ۽ راهب رستماڻي ماشاءالله انهن جا لک لائق انهن رات ڏاڍي اسان جي خدمت ڪئي آهي هينئر وري سنگت سان گڏ گروپ فوٽو به ٿي ويو ويڊيوس. ها سائين توهان سڀني جون مهربانيون سائين توهان ڏاڍي خدمت ڪئي.